بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، فاطمہ فیملی کچن وچ خوش آمدید۔ اج میں تساں کی دسنا چاہنی ہاں کہ پاسٹا سیلڈ کس طرح بننا ہے۔ تو اس نے وچ جو جو چیزاں چاہیدیاں میں تساں کی دسنی ہاں۔ پاسٹا ہی اساں کول 500 گرام۔ اے تساں تھوڑا جیا زیادہ کری سکنے ہو، جتنا تساں کی چاہینا ہونا، نالے اس نی ڈفرنٹ ڈفرنٹ شیپ نا وی ہونا وے۔ تے جیڑا تساں کی پسند ہے، تساں او یوز کری سکنے ہو۔ اس نے تو علاوہ انگریڈینٹس اس ماڑے کول ہن، اے بلیک پیپر کرش ہے، اے 1 ٹیبل سپون ہے، 1 کپ اساں کول ہے سویٹ کارن، 1 کپ میونیز ہے، 1 ٹی سپون اساں کول ہے سالٹ، تے ہاف ٹی سپون ماڑے کول ہے بلیک پیپر پاؤڈر، 1 کپ ہے ریڈ کڈنی بینز۔ تے ہن اساں بنانا شروع کرنے آں۔ اساں اک ہانڈی چ پانی رکھیا سی، پانی بوائل ہو گیا ہے۔ تے ہن اساں اس نے وچ 1 ٹی سپون تقریباً آئل پاساں۔ اس نے نال اے ہونا کہ پاسٹا جڑنا نہیں ہے۔ اے تساں اگر آئل نہ پسند کرنے تے نہ پاؤ۔ ہن اس نے وچ اساں پاسٹا پاساں۔ بسم اللہ۔ اک چٹکی بھر لون۔ جس طرح پاسٹا وچ پاؤ تے اک دفعہ ضرور اس نے چمچ چلاؤ کہ ہانڈی نال سٹک ہوئی جانا ہے۔ جس ٹائم تھوڑا بوائل ہونا شروع ہو جائے تو پھر نہیں چمچ چلانی۔ پاسٹا اساں ہن اتنی دیر تک بوائل کرساں کہ صحیح سافٹ ہوئی جائے، تے تقریباً 8 تو 10 منٹ۔ پھر اساں نال نال تکنے وی، چیک وی کرنے رہساں کہ کتنا کک ہویا ہے، تے 8 تو 10 منٹ میکسیمم۔ پاسٹا چیک کرنے ہن کتنا ریڈی ہویا ہے۔ اے تکو، بالکل صحیح، نائس۔ اس نے تو زیادہ نہیں اساں اس کی گالنا، کیونکہ پھر اے بھرن لگی پیسی۔ ہن اساں اس کی چھانی گھنساں۔ جس ٹائم اساں پاسٹا چھاننا ہی ہے، اس ٹائم اس نے اپر اساں ٹھنڈا پانی کھولنا ہی ہے، تاکہ اے جڑی نہ جائے۔ ویسے وی اساں سیلڈ بنانے آں تے اساں پاسٹا ٹھنڈا کری کے سیلڈ بناساں۔ پاسٹا صحیح ٹھنڈا ہو گیا ہے، ہن اساں اپنا پاسٹا سیلڈ اسمبل کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس وچ سالٹ، پیپر، پیپر پاؤڈر، سویٹ کارن، کڈنی بینز۔ پہلے اساں اے ساریاں چیزاں مکس کرساں۔ بسم اللہ۔ صحیح بہترین طریقے نال اساں مکس کرنا ہی ہے، تاکہ جتنا سالٹ اینڈ پیپر اساں پایا، پورے پاسٹے چ صحیح اچھی طرح مکس ہوئی جائے۔ ہن اساں اس نے وچ میونیز پاساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ صحیح مکس کرنا ہی ہے۔ ویری نائس، بہت اچھا لگ رہا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، امی جی۔ بن رہا؟ پاسٹا سیلڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت۔ تھینک یو۔ تساں ٹیسٹ کرے نا، پھر دسیا کس طرح بنیا۔ انشاءاللہ۔ اے تساں نی ریسیپی ہے، تساں نی ریسیپی اساں دسنے آں۔ تے ویسے وی ساڑے گھر فیملی سارے بہت پسند کرنے نے امی نیاں ریسیپیز۔ سو میں وی اوہی سارا دسنی آں جیہڑا امی کولوں سکھیا ہے۔ ساڑا پاسٹا سیلڈ ریڈی ہے ہن۔ تے تساں کھائی سکنے ہو اس کی، جس طرح تساں نا دل کرنا، فش نال کھائی سکنے ہو، فرائیڈ چکن نال کھائی سکنے ہو۔ تے ایسا لنچ ٹائم واسطے کھائی سکنے ہو تساں۔ اگر کدے آفس وغیرہ یا کالج جانے، تساں لنچ باکس نال کھڑنے ہو، اس نے واسطے بہترین ہے۔ اک بہت ہی جلدی بنن آلی ہے تے پرفیکٹ ہے، جیہڑے ڈائٹ بندے کرنے نے انہاں واسطے وی۔ سو نیکسٹ ٹائم اک اور نائس ریسیپی نال فیر حاضر ہوساں۔ فاطمہ فیملی کچن تو اجازت دیو۔ اللہ حافظ۔